مچ مچائي ڇڏجي، قد ڳچي مان لاهي ڇڏجي، وڏو ڪو مچ مچائي ڇڏجي. اميد علي تو ڳائي ٻڌائي، خاصخيلي تو سنڌ کي چاهي. اميد علي تو ڳائي ٻڌائي. منهنجا ماروئڙا جڳ جڳ شال جيئن، جڳ جڳ شال جيئن، قلندر. جو قوم جياري سو جيئندو رهي، جو عام اجاري سو جيئندو رهي. مون کي تاريخ ۽ تقدير ڏني آ پڪ، جو سنڌ سواري ٿو جيئندو رهي. تو دوستو اڄ آهي اتوار جو ڏينهن ۽ اڄ آهي 7 ڊسمبر سنڌ ڪلچر ڊي، سنڌ جو ثقافتي ڏينهن. تو دوستو اڄ وٺي رهيا هليا آهيون اوهان کي صدر جي ڪراچي صدر جي علائقي ۾ جتي سنڌي عوام جو هڪ وڏو سمنڊ اٿليل آهي. تو دوستو اوهان کي اتي سنڌين سان ۽ سنڌ ڪلچر ڊي جي سنڌ ثقافت جي باري ۾ انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ۽ اڄ اسان جي ولاگ ۾ اوهان اينڊ تائين اسان جي ولاگ کي توهان واچ ڪندا ۽ اگر اسان جي چينل تي توهان نوان آهيو ته اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن جي کي ڪلڪ ڪندا جيئن اسان جو هر ايندڙ نئون ولاگ اوهان کي جلد سان جلد ملي سگهي. تو دوستو هلون ٿا صدر جي طرف ۽ اتي هلي ڪجهه دوستن سان به ملون ٿا ۽ انهن جا راء ۽ ثقافت تهذيب جيڪا اسان قوم 5000 سال کان پراڻي هڪ تسلسلي قوم آهيون ان جي باري ۾ وڌيڪ ڳالهه ٻولهه اتي ڪيون ٿا. دوستو ڪائنڊلي اسان پهچي چڪا آهيون هتي صدر پريس ڪلب جتي سنڌي عوام جو سمنڊ اٿيل آهي ۽ هتي اسان ڪوشش ڪنداسين پنهنجي سنڌي ڀائرن کان موقف وٺڻ جي جيڪي هتي سنڌ ۽ سنڌ جي محبت لاء ۽ ڪلچر ڏينهن کي پروموٽ ڪرڻ لاء پنهنجي سنڌ سان وفا جو وچن کڻي هتي موجود آهن ۽ هتي تمام سنڌي ڏسو ٿا هتي تمام سنڌي پنهنجي سنڌ سان عشق پنهنجي سنڌ سان مظاهرو ڪرڻ لاء پهتل آهن. وڌيڪ اوهان کي جيڪا اپڊيٽ ٿيندي اها ڏيندا رهنداسين. اسان جي ويلوگ سان جڙيا رهجو ۽ ويلوگ اسان جو اينڊ تائين ضرور ڏسجو. Sindhu the Sindhu the جيئي سنڌ. جيڪو سنڌ ورهائيندو پادر کائيندو، جيڪو سنڌ ورهائيندو پادر کائيندو، منهنجو رهبر منهنجو رهبر جيئي سيد جيئي سيد، سچو ديشي پڪو ديشي بشير قريشي بشير قريشي، نعره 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 سنڌ جيئي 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 سنڌ، واهڻ واهڻ وستي وستي قوم پرستي قوم پرستي. دوستو هن دوستن سان مليا آهيون هنن کي چيو بابا سنڌ جي محبت جي باري ۾ ڪا موقف ڏيو هنن چيو انهن کي الٽي شاعري مون ٻڌائي هنن چيو بابا اها شاعري تون ٻڌاء مان چيو بابا تان ياد ڪيو شاعري سنڌ جي باري ۾ ٻڌايو هنن کي شاعري اسان ٻڌايون ٿا ته. ڪيڏو به چاهي دشمن منهنجو ڊاهي نه سگهندو نقشو سنڌ جو چوندو رهندو رت اسان جو جيئي سنڌ جيئي سنڌ جيئي سنڌ. ۽ سنڌ جا يگانا عاشق سنڌ جي ڪنڊ ڪڙڇ مان پهتل آهن سنڌ پريس ڪلب تي ۽ انهن کان موقف وٺنداسين اظهار محبت سنڌ سان ۽ انهن سان اچو ته ڪيون ٿا ڳالهه ٻولهه. السلام عليڪم ادا. وعليڪم السلام. سائين ڪٿان آيل اوهان؟ ضلعي سانگهڙ کان ڀا. سائين ادا ڪٿان آيا توهان؟ ضلعي سانگهڙ کان. سائين سنڌ سان ڪيتري محبت آهي؟ سنڌ سان ايتري محبت آهي جيتري ماء سان محبت آهي نه ايتري سنڌ ڌرتي سان محبت آهي اسان کي. واه واه سائين الله ڪري اها سنڌ سان محبت توهان جي سدائين قائم ۽ دائم هجي اوهان باقاعدي ڏاڍا بهترين نعرا هڻي رهيا آهيو اسان کي هڻي ٻڌايو ۽ اسان جي آڊينس کي ٻڌايو. تم ظلم ڪي انتها پار ڪرو هم صبر ڪا دامن ٿامتي هين تم ظلم ڪي انتها پار ڪرو هم صبر ڪا دامن ٿامتي هين تم آئو هم ڪو قتل ڪرو تم آئو هم ڪو قتل ڪرو هم خون بهانا جانتي هين تم منزل سي ڀٽڪي هو منزل ڪو جانتي هين تم منزل سي ڀٽڪي هو منزل ڪو جانتي هين جان هماري قرض وطن يي جان هماري قرض وطن يي جان تو ديني هي تم ڪتني باغي مارو گي اور گهر گهر سي باغي نڪلي گي. زبردست سنڌي سنڌي ڪا شاعري سنڌي ٻڌايو اوهان. چتو وڏو ڪو مڇ مچائي ڇڏجي، قد ڳچي مان لاهي ڇڏجي، وڏو ڪو مڇ مچائي ڇڏجي، قد ڳچي مان لاهي ڇڏجي، هلجي ته ڪنڌ اوچو ڪري هلجي نه ته ڪنڌ ئي ڪپائي ڇڏجي. سائين بهترين شاعر. گهمي ڦري آ، گهمي ڦري آ، ٻيا به صبا تون گهمي ڦري آ، گهمي ڦري آ، گهمي ڦري آ، ٻيا به صبا تون گهمي ڦري آ، سنڌ صبح نه ملندئي ڪٿي. ماڻهو هر هڪ محبتي آ، گهمي ڦري آ، گهمي ڦري آ، ٻيا به صبا تون گهمي ڦري آ. پرائي کي به پنهنجو ڪري سنڌي ماڻهو ٿو محبت ڏي، پرائي کي به پنهنجو ڪري سنڌي ماڻهو ٿو محبت ڏي، لي نه ڪو ڪا وڏائي آ، ماڻهو سنڌ پڪرائي آ، گهمي ڦري آ، گهمي ڦري آ، ٻيا به صبا تون گهمي ڦري آ. اميد علي تو ڳائي ٻڌائي، خاصخيلي تو سنڌ کي چاهي. اميد علي تو ڳائي ٻڌائي، خاصخيلي تو سنڌ کي چاهي. سنڌ ۾ اهڙي سچائي آ، محبت. گهمي ڦري آ، گهمي ڦري آ، ٻيا به صبا تون گهمي ڦري آ. ابا غريباڻو آ. روز بند باھ ٿئي سنڌ پئي تباھ ٿئي گهوڙا لا ماڻهو اڃا سڀ ماٺ ۾. ماڻهو اڃا سڀ ماٺ ۾، ڇو ماڻهو اڃا سڀ ماٺ ۾. روز بند باھ ٿئي سنڌ پئي تباھ ٿئي گهوڙا لا ماڻهو اڃا سڀ ماٺ ۾. ماڻهو اڃا سڀ ماٺ ۾، ڇو ماڻهو اڃا سڀ ماٺ ۾. ائين ڄڻ مجال هجي جو سنڌ لاء ڪين کڻي لفظ ڪڇون، باقي هڪ ٻئي جا پٽڪا لاهڻ لاء سدائين سنڀريو وتون. ڏاڍا آهيون مڙس، او ڏاڍا آهيون مڙس ماڻهو، باقي غير سان نه ويهڻ ڄاڻو. ڪي واهه واهه ٿئي سنڌ پئي تباهه ٿئي گهوڙا لا ماڻهو اڃا سڀ ماٺ ۾. ولاگ جو نيڪسٽ پارٽ سڀاڻي رات نو بجي اپلوڊ ٿيندو. جن دوستن جا موقف ۽ جن دوستن جي شاعري جن دوستن جا راء سنڌ جي محبت جي باري ۾ رات ڪل رات نو بجي اپلوڊ ٿيندا.